Selamu aleykum rahmetullahi ve berekatuh. Like iştirak bakır bir merak mani abudi mezim yok qani abudi mezim. Ne abudi. Ama o da muhim de جمع قرعه دو مهمه سه چهار مهمه هنه و جمع ور موبایل خدای ور جمع یک هیا سبستیان هم كده كن وفر اعماق الحريات المظلمه هاي هم كيف بدنا ساكن بعبودي رو نعبوده هم ساكن چه هم بدنا نظر حلكن وقت ما ممكن خودی جیب ابر حلكن شو مهم خوش بینه عبوده دیالا هم دست پی بکن. اما انجام سبستیان اوری ور بخن اوری ور درنا کشتی او تدیه. اوری کی؟ اوری ور درنا Revelio. آه هوا نه. ها بدي اياه. تدی. ها. عبودی Lumos. ماشاءالله عبود تدی چه بر چای دکت پیش بکن دبن کدره. Revelio. وده لقاعه. لقاية. هذا وخرده. آه ورا Lumos. والله والحبيب وما انجا ماما. بابا كي؟ ماما لورا. بابا كي؟ آه. او شيراتا. آه عينك انا. عينك اما مين؟ Anything to do with the Or dark make arts a should be deal. avoided. It's too risky. Anything to do with Salazar Sebastian, huh? Slytherin is worth the risk. سبستيان I هناك can't agree. نص And نكر. I'll not say a word more. Okay. I'm sorry. سبستيان ولا نو لوكا. I won't give up. سبستيان لا نقيزك هو يخص He's dealing سبستيان with اذني. هو كده هو كده هو كده. ذكرته ان تحليل الاشخاص تحليل. ريشي. The ريشي. dark arts do. Perhaps I've sp- ما تعرف طريقة غير ملائمة إن تاريخ عائلة I'd أمنيس like to know يخص. more about it if you wouldn't mind يمكنك telling me. أخباري. I won't repeat it. Very well. مش متى. But do keep this جرب. between us. جرب. أوب. Ominis learned يلا dark جنبه magic بدور. from his parents. تعلم من Are you السحر من familiar with والديه. the Crucian? هل تعرف لعنة كوشين؟ تبيت اللعنة زوني؟ What does the Cruciatus curse do? ديزون. لا. It's known as the torture curse. Appa- Ominous. I. تمام. لقد طمأنت أومينيس مرارا بأنه فعل ما توجب عليه فعله لكنه لا يسمح نفسه لا يسامح نفسه حتى الآن. How hot? تمام. I'll make Ominous understand. He'll change his mind. تمام. كتب كتب كتب. يكون بدا ناكل بس وانا دان كرنا موتا خب بيجي وانا كرو هدي. شو شو ابي؟ لزوم ام كيف بيشن حوريات بابا. انا جيني تستكتاتن. نا. جيني. شو خبر ما زلنا لو. ما شو كذا بس ما زلنا. خبر ما زلنا خبر كده جتن دي كذا دي كذا. انا كوكو بيستغ. خبنا ايه. ايه. خبي عملاقة يا بنا خبنا. او كوبي ولا لا؟ وتبي خبي غولة. سكم كي ابو ابو الكرونش تيرو. قدر بيبر فوت ديه. بيبر. كي بيبر. كي بربر. اه. بربر. بس چای و قصر شي كرنلو. خود درج درج. تزي برفة. يجي برف والله. والله. بس شيرين بيونا. ايه. منظري خور نبيه. ليزا. منظري برفی خوشه. اول الكرونش تيا والله ام گیش بین. Ku? Ali buna besem seda judut nabi dote çul dikşe. Fırşerim. No خشت bir حد geliyor. Bu. Oo vay مرحبا. شو تشتني تو تبي دارك تايم شاي شنو نو يا عبد. Ha. You seem quite interested in. خير ان شاء الله. اعتقد ها. حوريات البحر دقاري ها. يمكن مساعدتك او ساقت شاي. العصور على I can't wait to hear about what you find. Şubi. One day soon, I'll Alright. see for myself. I Ha. just Şöyle bir. Tişti bir dakika. Tişti. اوفي كات وكهف لكوي ام كان كهفي وان ساكن شاي. Kef. Çi. زور كهفي حوريات هاي بديه تبني اوفيدو. كات اوفيدو دارنا كات ها. Did the mer people really leave They're Narada cat an والله. artifact? Sözü nerede? يزو Sözü nerede? اه Revelio. اوان كي كون كوني نامنو وحاليا ذلك يا الله. Ne yine bilmiyorum. Lumos. Bilmiyorum. يا حبيبي او دارنوتي. Incendio. Ne? Leviosa. Now then, والكذا I need والكذا. you to come with me. Ben o kahve. Gel kapatı bak. Now for Ne? the rest of you. يجي عنكبوت. Revelio. Hop. Incendio. Lumos. Bilmez. ور حبيبي بس عنكبوت ونكون ده يا زود نويا. Hava kır kef kırıyor. Kef kırıyor ha. كيف كنا؟ Ne valla kef kırıyor lo. Evet. دي I'm ساكن تشيلي في معي. Here then. Narada will be happy about this. قطعة أثرية خاصة بلغة حوريات البحر. Revelio. دي Ciğer. قطعة أثرية خاصة إيه حوريات البحر. أوب كاتيج طيب كاتش بحرين وفي جدور داري. أوف أوف. Of. نفس بر نه نفس عودتك هذه شو بحري؟ بكذا انت كان بدار No. نو ابو دیوان وای رونه نه لو دانا رونه بس پیچه خلو بخه نه. Ne bir şey koyayım. دیگه خو دیگه خوش لی نوخه. Az çabuk. تو نو کبی اوه نه. Kabi ovi. Sen أجيب كابي ovi. مرحبا خايم بعدي طلبتها. أجيب كابي ovi. انا Then I'm glad we helped to foster some healthy diplomat. بدیه خالص نوه. I can't wait to study this. ها مدوی Günco. کنجود کالا کنج نهاد. Bebe. هاوی کنی Çocuk. نهاد نهاد. Çocuk da. Çocuk da. Nukabi. کنی Nukabi. هاوی می‌فهمی بگی صورت داریم بگی صورت داریم آقا خلاص تدی. Şuna da ne? صورت در کت عبود من تشنادي دا تشدي. No. من الصورات دي بس ناكش بكش بيها واجب. No. ها؟ No. عم بابو كيه؟ ها؟ ابو؟ زينب. عم هان ساكن. ساكن اه كيف؟ ساكن. أو ماكن نظام. صوتك. عم ساكن لكودريا. سعربك. عم حربي بكن. عم ساكن جي حرب هاي عم بكن وام وام بر. وش عم ماشي لي تمام. No نواسي. ليه؟ بفرج. بفر. چونکه ل سبرگه. Çık. چونکه فرم. عبود چیک عاجب نوته دي. Aha. Ortak سبرگه باردو. اگه تیم بچوکه بفره. حبيبة. Protego. أو أمكار والفر والماكنة نواسي. عبود چیه؟ أورا. Incendio. آه أم جربي. اه بلا غشي لغاف كاتنا برنا. سبدو. نه. مقبره Jackdaw. بس فين ام كاتني؟ اي no، عفوا عفوا عفوا، نهب نه. ها؟ ددو. ده ده. يلا هان عودك بفرق. شنو؟ خلاص بر والدوار اليمين بفرق. لا لا. بفر نه دي ساكن بريفا اور هاي ام خبوري جنين. بلا مش نو فيديو ولا داري ام دوين حربي بقى. No. تمام او اور لكو يا ام اوري جنين ام خوشم هذا. ما درني. اور لكو يا او تمام بها. بها شكرا ده نعبد شكرا الله. Levioso! Levioso! اوه ولا çok بلنده لو. كيف؟ Abi kadar. أجور. Am که این چیز که دیجور دارن. E I چی که pressed on صبرت کرد. regarding Salazar Slytherin's scriptorium. Ah. My efforts were in vain. Meet me outside the Slytherin common room. We need to talk. ام که بشینه مهمه بس سباستيان بو ماكر تعويذة سحر جماعي ورا ورا. أوي. نو نقاب که انجام ام دو چی معنی مهمه. Hello. ام دو چی جمع مهمه روبي سباستيان شون. I'm game. گوارم که تعویذه كروتشو ايه محرم برام بعملن فعبود گامیان تعویذه بان پوش ور نوه امن بريفو جهاب در كاب مارو ما بان في ختم كن عارف. اوه. That's the way to do it. اكيد ما سيد شو حل كنا بيسال نقطة. دوريتا. ايش باب. Accio! Impressive. ما عندك معك. صد بينجا. That's the way to do it. وش سكنوا وانا؟ Impressive. لا. نيكنا نا. إمام نكون. That's the way to do it. كان بجابي يقدم. عم خسرين خسرين. آه. What a كون remarkable گندت shot. بارده هلک شش Seems I ازونی. got the better of you. تمام. تمام. ما فهم كان. ما. Seems you. يقدم. Let's. عم نور حتى بخسرين نوي. ما يدوركي. بس جريس بيلي لعيبه. اللورد. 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 كيا اللورد؟ أوه. أوه. لا. That's the way to do it. ده عم بجابي نعم. لا. Accio! اوه واش. Remarkable shot. يلا يا ضربة مميزة. كلام. اوه يسكرون That's والله. the way to do it. واو. Impressive. Accio. يرمي 0. بي كيوس. That's the way to do خلص it. بابا هاتشي بسكريمينج. يرمي Accio! يرمي 0. يرمي كي. 300. Impressive. عالمي سيستمي قد 300 سي وانا سكرون نوي. سي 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 دي نوي. 30 0 0. اه. 30 0. سي ست. Well done. سي سي ست. Diving summoner's سي court. ست يعني Seems there's each nothing you use. can't do. تيس. سي ست. سي ست. ايوه. مباراة جيدة ما باخذ أمهار جام سباستيان تعويذة آيبا. Only once. تعويذة لعنة كده طبعا المحرمة. أبو البيس نكي أبو البيس كذاب. أوه لا يا عبودي. ورا جام دوار ليمن ورا جام دوار ليزيك مبا سباستيان لوكيا. لوكيا سباستيان. صح كوفا شردي كذاب تشتي رنجاب تاعنا. اوه ورا سباستيان ديرا. مامي بسكت بسكت ها اورا بسكت ها اودي بسكت اورا دورا. بابا رارا بابا رارا بباش بباش. ما ماشي. نو ماشي نو. ماشي. أبويا وش هاربر ها بسكت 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 أمي جيك. أورنج جنا. أجرها دي زر زر. عايز تشتكي مرة. Revelio. كوني. لا شبي. أبا أبا ما نادي به. هو ماشي جنده. سكندكون. كيلا ماشي. دايلو جورا يعني. تمر قطن بارش مشاكري باري. أنا هاي هو حسين نوتته. ها؟ جريت خشكن أكونيا كونيا ما نادي. أوي هو. هاي هو. حكم شده لو. عيب لو ساعات كم تادقارن. ستخترع تارجان. كاتي كولا تديا. آلا. ساعات كم تادقارن. يلا. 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 لا ماشي. خشبي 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 تاني. يلا. هوب. ماشي بحال وفرق. جرت. ما چند ما سه تبی ابو جمع. تدي هم چورو هارن چرا اسمهات هم چه کن نوی عبوده. كتاب قبيو فكر يا حبيب خير راجل. نوی کسا. فكر قبيو. تشيكا تشيكا. نزل كيف كده؟ Revelio. تدي. نماشي. هوب. فلتي من تاخر. لا بریم سوستیان رو در مکن. همساق ما چندیه. This Daedalian Keys No, yeah. challenge is coming along nicely. چهار دیمه. ما چند ما یک دو سه چهار نه چهار مو. تمام اول بیس وارا حبيب تركيا نوه اول كذاب اوسمسيان و تمعرمه دي معرمه شدي كي شنوكي. أها. تشتك أرضي. I received. يلا حبيبي يلا كويت عايز برم بعد. He's this way. Keep an eye out. Never know who's watching. یکی ما به هوا في السري تزوني. Strictly speaking, اما it ودوك has. سري هاي ما We خاطر were ده caught. شد. Damned poltergeist. Such a nuisance. دعاك يا ابو السيس. بعد امره. Revelio. نظرني سباستيان دي بيبي سباستيان دي ابو تشبي. شبي؟ اول كده يا. Lumos. Ma mar dirêj e. Oha. There he is. Good luck. Revelio. What are you doing here? Oh. Lumos. Acele var, acele var, acele var, acele var, acele var. Ha. Yine diyor dikeve. Rozino bilabi. Bak. Konuya. O beşkendi. Beşkara Ha, ne diyordu be? Aha. Lar. Ya. Ah. Em كيو عم بيرو دانك. What are you doing شاي معلم. Hello, Ominis. أبونا روزي وتعويزي برما بعمل What is تزوني. it? What have you and Sebastian? Please. عاوز بيبر مع الميلا دبي ويت تعويزي بر عبودي مع الميلا عاوز دبي نو يا خيرا تأخير She'd heard of the. أو جو She جو wrote جرب regularly. وندي نعم. Ne biçim? Ne biçim? I'm sorry about your aunt. أو Don't نو you غوزي want to دبي find نعم out what مع happened to الميلا. her? You don't get. وليه؟ I hope I. We don't regret this. Revelio. Sebastian. Over here. These braziers دبي grant أور access to شيء the أبو أور في scriptorium. حبيبي. Now you'll share? You wouldn't tell me when I practiced. It wasn't you who told me what I needed to hear. Opening the entrance. بابي تزيد. I أور يا hope حبيبي. we're ready for this. دوار حبيبي. Dark, ominous corridors. دوار. favorite. Revelio. Remember, no comment. Three. Come on, Lumos. that was a good one. Someone was actually listening. Looks like a locked door. أو شيء. Journal entry. Signed by Arena. Noctua عم Gaunt. شيكن. Gaunt. Your family was here. Reparo. The rubble formed a relief for Lumos. a person facing a snake. مع تديا. Must be the voice I hear. جنب معرو. ورشتي قلنا معرو تليزي. تحدث مع أومينيس. أومينيس ناروزي أومينيس دبي تشتي وأنا برا أشعر بالتردد للغاية. أرجوك أن تعيد تفكير. Tabii ki şu لا على الإطلاق. I see no reason we should stop now. I'm نوزن إما I'm نوزن I'm سباستيانو أنا كبار من نوع. Revelio. It worked. Ominous. You possess a rare ability indeed. آه زموني صعبين ودانكر وبيور فابي تدي. Between the two of us. والله قشكونا عندك. Never mind. أو قشكو. There's no clear way forward. Incendio. Like a maze. يوتشكي. Salazar Slytherin most likely wanted this to be difficult to Key. solve. Revelio. ساكا. عبودة حفظكو. Lumos. جلوفر. وأكيد فيلم كيف هاي. The door شي يا we bro. came from, it closed. And there's more than one gate ahead. بالنسبة لي Then يمكن look دول شيء معه closely شو at each السالفة. gate for clues. Revelio. Lumos. عرفت شنو؟ عم خوبنا يعني. Incendio. وابقى. Ya. This journal entry, it mentions getting lost and the dial requires focus. شيء ما قلت Our شيء. knowledge said the same. It Oh, may no? take practice to solve it. That didn't sound good. ولي تدي. Salazar Slytherin didn't make this easy. مع نجوم دكي. Lumos. كم ساكن أو شيء. شيء جلوفر ومثلث تمام. Sana. جلوفر ومثلث. ها ها جلوفر لا جلوفر ومثلث بابي تدي أظن إيش كمان هاي ها. Matching the symbols did هي open مطار it. هي ما I was تسبب about بس. to do that myself. But you got Revelio. there first. Nice work. Lumos. أبو بابي. Noctua references painful and arduous challenges, but also rewards. Painful. That's the part I'm wary of. All I heard was rewards. Keep Ew going. jî muselles wek ew ye. Açı. Muselles ji jêr Size. û muselles di jêr Şey. wek mosiyê li jûr. Another gate. Selle. Jêr Play games. Selle. wek mosiyê li jûr. Look in a mirror, Sebastian. This is looking rather dire. Benim akış fiyo. You sound Acaba surprised. hev be. We're in a maze. Have built it. by Salazar. Gulver û jêrayê tamam vê serkin. Ha, havê bire. That sounded promising. Tamam. Another dial solved. Impressive. Oraya. Nice work. Lumos. Oraya. Incendio. Acaba bir kopya have. Another. Not the welcoming Should be. sort, was he? Bosu. Mosi bir jûr ne? Û jêr bo hev. Ha. Ha, ew ê muselles din Bravo. Bravo lê mij bîr nekî ne? Excellent work. We're another Bosu. step closer to the Abû scriptorium. çi ye? Ominous. Tu Your kopil aunt vir wanted vene, to change kopil your vir family's vene. traditions. She did. Revelio. Bu koru ben bir. Lumos. Koru. Bu koru ben bir. Kopil wê jî ye. Bu gücü. Ha, li vir e. Nema vê kopî vekir. Ew kopî li vir mo. No, konî o li vir mo. Arı kuru çi? O li vir mo. I spotted something ahead. Dewar havîn xês It's kî. troubling. This whole place is troubling. For my aunt's sake, we cannot stop now. Çi ye ew? The gate! I think we're locked in. البوابة أعتقد أن حبسنا مجددا. Then Salazar Slytherin is not yet finished with us. Revelio. Tediye. Ominous. A skeleton. وسجل يومي. And Noctua's last journal entry. She mentions عن being طريق trapped لعنة here, محرمة. blocked by an unforgivable curse. This is where she died. Tediye. This is where we'll die. I shouldn't have listened to either of you. دبي بربو كاتب Ominous. حبسه. I'm truly sorry about your aunt. But I know what to do. أعرف ما يجب فعله. It's going to be difficult. سيكون أمر صعبا. سباستيان قبل ما قلت أنا موت الحبسوندن. سباستيان بيعرف أنا شو داري. Faces on the door and Crucios etched into the محفورة في stone. الحجر أعتقد أنه My إذا guess is if ألقينا we لعنة cast the كروشيو Cruciatus سيفتح curse, الباب. the door will open. ليه؟ You seem to be in Ominous's favor. Will Babi. you ask him about Babi. this? سهل. Babi. Babi. ها. Oraya koru debi. نه. Ona ona. He does seem Ona ona bahset. Wish أجل we had some يردانك. liquid luck. All of this could have been avoided. سكا موت الحبسوندن بدرنا. Salazar فعل Slytherin ذلك did. نجي. He's to blame فهو for مسؤول عن many أشياء مستحيلة unimaginable- تصويرها. I Sebastian. should have known he would have told you. I'm as guilty as أنا the مذنب worst of my للغاية family. مثل أسوأ Unforgivable شخص. If you cast Crucio, you will regret it forever. تحدث سباستيان برضه قلت كريم أزوني. What do we يمكن أن It's up to أعلمك us. القلعة كله أو I يمكن can teach you إلقاؤها Crucio, عليك. or I can cast it on you. Wait. You didn't say you knew how to cast Crucio. Because I'm not sure I do. Çişa. Ominous فعل knows ذلك that, ومن yet he's ذلك left لم us no يترك لنا choice. خيار. Çişa. لا أريد أن أتعلم لغة كروشي. أريد أن أتعلم لغة كروشي لكن يجب أن تلقيها علي. علمني وسألقيها علي. طبعا علمني I want to learn the curse. وطيبه بمن نوع. ها هو عبودي. داخل تكي سباستيان بوخيني سباستيان سيل عن المحرم جامعية Ready? كت I'm ready. قل شوري ناند بك تعويز ناند سجما نكويا كده وصلت تعوي بابا نادع. تعویز لعنه نافي قبه فانوبه فايش مقو خيال مخه بلا قبه فانوبه تزني. That pain, it was excruciating. But I'll survive. Let's keep moving. لنواصل مسير. قاعدة. We found Salazar Slytherin's اخيرا فاهم. I can't believe we're here. تمام نغازي ايه بخورو. Sebastian, Ominis. There's a book just here. You found something. كتاب تعويذ You سلسلة two ايه. go ahead. Let me know what's in it. I'll wander around. ها كتب هنا برتدية. ما ها. كتب أبشر. ها سباستيان دانكا. What do you... Looks like a spell. Still can't believe Ominis never told me about his aunt and what she او ما found. عثرت عليها بابا ما تيجي دوتي بدنا تزوني. It's breathtaking. Revelio. مغادرة غرفة التدوين. I don't want to leave, but I owe you. Both of you. Without both of you, we'd never have made it this far. We were lucky. We could have died. We must swear never to do this again. ساق عملني اللي بيمنا بيام دار النوى ما يم دار كذا بس تعويذين محرم يا معلمين. ها. بس مثلا كسي نجرب يعني لكم مجرب. أسترجع. بدي هانو مون اكي اكي اقدرين. Ominis. Protego! About your aunt. يا Revelio. آه. I meant what I said before. We swear right now never to engage in anything to do with dark magic again. Understood. I'm truly sorry about your aunt. انا Ominis. اسف بشان عمتك. I suppose after all this, I am grateful to know what happened to her. Thank you. باي باي. دور. الله نقول كاتب يجب إكمال مهام جانبية. خلص أو خلص نوين ما چه جمع محمد أو خلص بيه سباستيان ما هم هارم بوي نوين أبو حلقة تيامي هارم بحلقونو بس هم شي ما تعويذ كراوش علمي ساي مع تعويذ بيش وناكر بس هم بدنا نكسر تعليم تعويذ ممنوع نانو ساقا بدنا نعمل نكتشي قلنا بديا لأنه فرنو ماشي أبو سر عدو دماشي تزوني. كرة. سر عدو این دشمنه تابت يكون ليخي نه دشمنه تابت نكون ليخي بدل أنا مكتبي منه أو قصري ما كنا نمشي برسقلم قلنا لينو كابي ساك إذا كده ماشي. لوموس. ليموس أبويا بديا كده ماشي. بابا. بس هبانو ماشي. خلاص. هبانو ماشي هبانو ما كنا برو ما كنا مكتبي خروبك كده زوني. إيه. دشمن قالك أبو لعنة. لا. ليه أبو حلقتين بجربين سريع كي تمام برونو بس حلقتين إن شاء الله عم تمام ممكن رجلونو بس إن شاء الله عجبون في يلا باي. باي.